Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest. God! Jalla salam idagi! Jalla salam! جناب گافر رحمان تھے یار دربار کې د دې په واسطه سره افسران د خپلو ځوانانو سره مخامخ کیږي او د هغه مسلې اوري د هغه د حل لپاره تجویز پیش کړي. نو موږ درخواست کوو خپل نبی صاحب ته چې خپل خیالاتو اظهار کړو. ڈی پی او صاحب، ایس پی صاحب انویسٹیگیشن، ټول افسران او د 400 پولیس ټول څوک څومره د آفیشنز راغلي دي. زه ڈی پی او صاحب مشکور یم چې دلته دا پروګرام ارینج کړی دی. آج خود ما دلتا افسران و سرا انٹریکشن کے گی، ملاقات کے گی، میٹنگز ہم کے گی، خما غفتا چیز ابا ذابطا پل چار سدا پولیس سرا یو میٹنگ ہوتا ماں و جسنگا ڈی پیو سے ویل پا میٹنگ کے دربار کے توسط دا پل پالیسی ترجیحات و خیاما دے دا تاسو سرا میں انٹریکشن وشی یو بلو پی جنو او تاسو قسم مسئلے ہی چکر ڈسٹرکٹ بینڈ وانی سی پی او لیول کی رینج لیول کی نو پروفیشنلی پرسنلی ذاتی نو چی سوئی اگا رات ویلے شے دل تم رات ویلے شے رستن ما آفیس کی مرات لے شے دا پولیس ڈپارٹمنٹ چی کم دے دا پولیس نوکری چی کم دا دا سے نوکری دا سے پیشہ دا سے پروفیشن بل پورا دنیا کے نشتا وجہ دادا چی پدے نوکری کے ندے اختر چھٹی دا ندے شپے ڈیوٹی آنے پدے کی دی نور چھ خلق خل کور کے خل فیملی سے رہی نتاسو پا ڈیوٹی سخت نوکری ہوں دا دیکھے چاپے دی دیکھے دہشت گردی دا دیکھے ملیٹنسی دا دیکھے اسمون پولیس ڈیر اغٹے قربانی ہوں دا او دیکھے سخت ٹائمونا دی ورزا شپا چاپا کچرے خود دے دا نوکری مدا سے کہوں چے مقصد ہم دائی شوق ہم دائی جنوں دے عوام و خدمت کو اگو مسائل حل کو اگولا چکم علاقے کے مون نوکری کہوں یو امن و امان بائی کو کزنا ندی کا سوک دے سوک جماعت تروان دے بازار تروان دے ماشومان سکول تروان دی نو ہر سوک سیف سیکیور محفوظ زانگنی چیئے رہا مندر تا پولیس کا کار کی ہو نہ شکشتا نہ غرشتا نہ بدماشتا بل ٹریفک کے لیے چاہ پوسٹنگ دے پا پولیس سٹیشن کے لیے چاہ پوسٹنگ دے سوکتا سولہ درشتی چاہ کار دے سب مسئلے گا چیئے رہا مسئلہ ورلہ حل کے او خیال ہو کے اسسٹنس ور کے ورسل منڈہ تڑھ ہو کے نو بتا سولہ دعا کے اگر خیبر پختونخوا پولیس دا چار سدہ پولیس دا تاسو افسرانو تا ہم با دعا کئی او مشکروں بئی کہ دا تم پولیس تے دا برخا پولیس تے دا مثالی پولیس تے دے سر چے کرمنل دی بدماشان دی غلط خلق دی نو چے اغوز رہا کہ یرائی تے دا چار سدہ پولیس تے دا پولیس با مونب رہی دی پا مونب سختی کئی او چے عام یو شہری دے نو اگر دا گنی چے مودل تا محفوظ ہی دا عوام دوست پولیس تے نو کدا سے دلتا پولیس کار کئی نو پدے دنیا کی ہوں گٹا دا عزت دے او آخرت ہوں بخی سرا کچر مودا نکو نو دلتا ہوں بخلق لانا خفی مشران ہوں بخفی او خدا ہوں برانا مشال نہیں دا سے یو بل پروفیشن یو بل نوکری دا سے نشتا
چکم کې دا ایکستریمز یو خ سایډ ایکستریم دی او یو د غلط سایډ ایکستریم دی او دا فیصله ډیره اسانه ده چې موږ داسې کار کوو دویمه چې کومه خبره خبر غواړم هغه دا ده چې پولیس ډپارټمنټ چې کوم دی مثال یې د خاندان دی لکه چې یو فیملی یو کور کا ڈی آئی جی دے کا کانسٹیبل دے کا آئی جی دے کا ایس پی دے عزت چکم دے نیکنامی چکم دا اگا ہم یو زیدم چی دستا سو با عزت تی نظمہ با عزت جوڑی گی نظمہ دے محکمے با عزت جوڑی گی حکومت با عزت جوڑی گی نو دا سے کار کوئی چی سنگا نو دا خپل کور خیال کو دا خپل خاندان خیال کو دا عزت خیال کو نزیاد مونگ لبالا خپل آنر نزیاد کل مونگ تلتا پختا نہیں ہونو خپل آنر نزیاد مونگ لبالا سشے زیاد ندی دی خپل عزت دی خپل فیملی عزت نو آغا سے جسنگ دی کور عزت دی دی خپل خاندان عزت دی خپل عزت دی نو آغا سے دی دیپارٹمنٹ عزت تم دی دکھر آئیو فیملی دا وہ سے یو خاندان دی یو فیملی دا نو بیا پکار دا دی چی مونگ پولیس نوکری دا سے لجے کہ سخت وقت میں رازی او یو پولیس افسر بھائی تھانہ کے دے پر ٹریفک کے دے چلے پر بلدی اسپیشل برانچ کے دے لیٹ کے دے او پنے کی ادھی کار کے لگا دے خوصہ خبخ رات لے شی نو بیا زولی دا ہے چھے سنگا پلاہر دو دوئی مثالی دے رونو مثالی چھے بیا رہی یوزے فیس کو یوزے دے ولاری باری خو کچا نیت صفانہ دے پولیس کے او تو غلط کہی لے گئے خلق اس طرح غلط کہی لے گئے دا سکار کہی چھے کم نہ دے کبل پکار نو بیا دا ہم دے ڈپارٹمنٹ و دے سینئرز ذمہ واری جوڑے گی چھے نورو نمخ کے آدھے خپل دا پوست کے اخ قسم سزا دا اللہ کہی او آدھے مثال جوڑے چھے نورو سبتا سے نہیں نو اکم سزا جزا عمل دے اگر ڈیر امپورٹنٹ دے نوکری دا سے کہوئے چھے پا کرائم بانے سختی خالق ہوتا ہے اسسٹنس سنگا ماں بھی لیوں مخی اوہ بزا دارا شما چھے از ماں بتاؤ سرا تعلق سنگی از ماں بتعلق دائی چھے یو خدا رہے چھے افسران دے دا چین آف کمانڈ دے محکمہ دا نو سوک پولیس سٹیشن کے لگے دلے دے پولیس لائن کے لیے ٹرفک کے لیے استاسو ایس ایچ او دے انچارج دے ایس ڈی پی او دے ایس پی دے ڈی پی او دے نو چین آف کمانڈ دا ٹول آف سران ما ایکسپیکٹیشن دیو ما دا پتا دا خواف سران دیو دا تاسو آوری ہوں باس تاسو مسلی ہوں باہل گئی بینگ ڈی آئی جی بینگ آر پی او مردان تاسو ما حق گرے حق لرے چے تاسو سا جائز مسلی کاغا ذاتی دا کاغا سرکاری دا نو تاسو ما قبل شے چے ما لیول بانے ہیں دیز ما پہ اینڈ بانے دے قبل ہوئی یا سی پی ہوئی چرے کسے ہوں مسلی نو ما تویل شے ما تلات لے شے ما دفتر تلات لے شے اور زما با کوشش دائی چاہا مسئلہ دلتا اس کا حل کون بل زادے چھے سل قسم ہوں دے پروفیشنل مسئلے دی دلتا دے پروموشن خبرے دی دے ٹریننگ خبرے دی اس کو دانا بھی کم پولیس ایک پولیس رولز راغلی دی نو تاسو با خبر لی چھے افسرانو پروموشن دے پا رہے دے دنیا شرائط دی تیرا دا کورس بکئی دا ٹریننگ بکئی دلت با پیریٹ تی رہی دمرا نمبر با آخری نو آخ قسم تے چرے مسئلے نو اگا تاسو خپل ڈی پی او سے اب تبیلے شئی خپل ڈی ایس پی سے بانو تبیلے شئی ما تبیلے شئی چیز مادا پیریٹ کے مسئلے دا از مادا نمبر و مسئلے دا از مادا ٹریننگ قبل دے دے علاوہ سا ٹرانسفر سپوسٹیوز خبری چر تدائی جتا سو تا تکلیف تے بلزی تا ٹرانسفر وارے نو سفارش والا مل اٹھوئے تا خپل افسران اٹھوئے پل ایس ایچ او صاحب توائے ڈی ایس پی صاحب توائے ڈی پی او صاحب توائے تو پیش کے دیجئے ماں دا مستدن دا مسئلہ تحل کریں چھے کم جائز دی ٹرانسفر پوسٹنگ دے جائز دے اگر دے اس طرح تکلیف دے نو دی بتا حل کریں ماں دا راز ہے نو زبل دا حل کریں اگر کہ دستا سو با عزتی ہو دے محکمی با عزتی ہو مون یوں کنا مون با دلتا زکا یوں چھے دستا سو خیال رکھا بلا دے کے خبرت دا رازی چھے چرے قسم بلا مسئلہ ہی سر پروموشن مسئلہ در سینیورٹی مسئلہ سر سینیورٹی مسئلہ دیا کہ مون لگیا یوں ڈی پی او سے اب عمرہ سر دے پاگے کمیٹری کے ڈی پی او چار سدہ ہوا کہ ہم مون کار کر لگیا ہوں مون مقصد بدائی مون با پالیسی دائی چھے
ہر سبم میرٹ مانی چاہ حق تلفی نوشی سر رولز وائی سر قانون وائی سر انصاف وائی سر میرٹ وائی اگ حساب سرا جستا سو پروموشنز کے گی اگ حساب سرا جستا سو پوسٹنگز کے گی چننگا زبدہ نوارا ما چے ماں سر دینا انصافی ہوشی مانا جونیر دیز ماں سینئر شی نو سو کم بدا نواری نو انشاءاللہ دا مونگی نشورتو بلا خبر دا رازی چے نورے چرن تاسو مسئلے زمان دفتر کے ڈی پی او سیب دفتر کے زمان دفتر کے سی پی او کے اس طرح سے فائل نموز کے گی لگیا دے سم میڈیکل بلو نہ دی زمان جے کم ریٹائر کے گی نو پینشن مسئلے دی چرے کسا وہ مسئلے دی نو مونگ للا دے زبا بس بولا خوشحالی دا اخیر کیا بیزدہ خبر اکوم اچھے یوزے بار سفیس کو یوزے بار بلاری ہو او ایز ای فیملی بوس خو خپل عزت نوکری کوي او خ ډاډه نوکری کوي مهرباني. تھینک یو.